Hey, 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 hey. چرا اساس سر علی جیلان آقا. نه نه. دادا بده جمع ما. خلاص. سکینه ورا. از بکری. خب. خب. عزیزه. خود دیگه بس. عزیزه ورا. محل چه ببینه؟ کجالو؟ چه ببینه؟ بسو دیدم. امینا کار ببینه. کاش آشیانه. چه سالونی ویدیو اندازم. ها؟ بلا آشیانه چه Çok böyle güzelden. Bak bak ben de hem gözü ben hem yüzü bak. بس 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 بس. همچین. واسي لطف شمرة لايدا. Ve javan yone hodi derken. نه خدا ما خودش رو که خودش به من هم ده مرادی هم انا تو که قنزی بگیر حتی تو روکن. ها موبایل Ha baba ke tije da? Tije. Böyle faziye. Vardı. Koca çeyrek yapacaksın. Veya. وزمان الرحيم. يبقى جوكم. هاده ايه كيف تفجأ؟ تصعيد لا لا. نعم جمل هاد يطلع باي باي ما تشجع فكر ما. اوه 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 عفوا تفاوي. وزمان خوتي. باني زيكا. من هذا نوع. Gel yanıma. Gel erkeğin yanına. Gaz gijin Ne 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 زمان تبویا کنه دو بی نه بده خالی قبری اختی سلام اول میشه قرآن اول بس که بستی نسایت بنامه اما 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 از روشه را بیشتر اما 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 چه با تشکر داشته Devam et, devam et. نه خلاص. هذاك نوع ترجع عشان نه نه Niye? Niye? Bejne bize. Şidrati. Ha. Niye? Şidrati. Fotoğraf ki. İslam. İslam. Sorup dışarı. Nasıl? O nasıl? Nasıl? Son yolda gidiyor. انا صوفي دي يقول لا بنعيشونا صوفي كيف بوجي مون عارفه لا مون خير هو مثلا شي انا بابا عارفه. خذ على خذ. هو كل كي تعب شو بعيدهم شو بعيدهم نوكي سبز بردونا چی نه این دست هوا میگو شاشي. بیجی خودی هوا نصف خطيت من نقل مداري تنجي ما هدوا بيجا Tatlı kovar işe doni blok kimin o? اولا سه وقت. بالا مری مشهوره بدشته. دوزانی جمعی چهارم. یا تو بیشی ندیشه چه کم کم اصلا چرا جواب حاجی پنجره کرک و بگی به پشتی بیام. یا پنجره ما که زینه؟ مساله چیه؟ çok هسته. پنجره شما çok هسته. پنجره شما حاجی تو چی کی؟ گناه نداری. لو حاجی والله يوصل والله يتم الشيء. والله بالله بچ كولين وي. والله بالله حاجی تو کی بخوای؟ شلون؟ ولا تشتي ده حتى الله في نوي. وين في بلا والله والله في نوي. ها؟ نوم نوم نتيرك ليش برا بيجينا؟ ما بیواز خلاص کردش که بیواز سرمیز دوگه من دا نخوره. اگر تو بهنی یه خواه والله ندونه يا اخوان وده صادق يا هوا دونه اخوان وده پیغمبر دعوتنا وده دعوه سوا. والله هي دعوه سوا. نادي صوفي والله يا عمل. والله بالله كل عن الوداع. ازنو بمبنى نجي ونشتغل. ولی جیگه خدا بسکه. ما اوجبو. اگر هنو خوش شو بده. اشکیردون هوا. اشکیردون هوا. ما اشکیل هنا. لما صوفي هون هين بدل. خدا عربو زون. ما هين بي. والله مجلس تو که اشکیل كومنت چه بیم؟ چی میشه؟ والله من دنگ مرم. ای بر منو، ای کرکه منو، تا کل کل آزم خوشی خوینا. مجید دوری می‌کنم. مجید دوری چایی که. نه بیشتر تهیت. فهدت که؟ جا والله بالله ریوش حاجی احمد. رجعنا اشكال ولا بي. درهم. به جماعت الاول بیشتر تصور اینو ور بیشه ما. والله اصلا. والله تو بیشتر از روزه بری. و اسلام که چوگه، هیتوگه. والله روی سوی پتیه استرامکی جانه. آه چا هوری هوی که روی بده زلام خویا ها. بیشه بیشه. یه ملفش نام ده نام رو خوی. یه ملفش نام رو خوی. من تو شما که به بلو بیشه. والله اسلام بیشه. اسلام تو درنگ. اسلام مرا بیشه. ده خزینو ده مولتماش کنی. یه بیشه یکی بیشه. سره بیان. والله. اما ماما زلامش به هر دو پشت. والله بالله. ها؟ از اجازه پس ما هر دو. ده به. خلای خورش ایجاد دیگونیم که اول ما. او خزینو نش. لا بهنو حسب الموضوع. ساز ماز değil. Evet, daha önce önce ben ne kadar sonu sonu. Am pis sağda jene kop ki ben. Ne söz habına bu خودت تو تحوجت نه حوجت ساز اشترت. نه نه شما تزانن هم نکن پیش درهم بدنگه. Faiz gelişi. نه حوالی دیگه دست ریتم. İvora onu cidden. Açı ناس برام بیشه. نو نو. لازم مخالف خودمو برام. حتی داتی بیا başlayalım. چغور نه Tam kent kadar. به ما. Benim azat mı azat? Loş من كنت فوز كل اصلا. ایوان تکنیک میشه. Allah kamer pişiyor kadar kadar hoş. O da muhtaç gibi bir şey var bir şey. Allah مختار بیشه. هی مختار بیشه بربه مختار تشتو کم زمین مختار بربه. دکتر بیشه جدا مویجی. وقتی ما جو پیشو ها خونه مرو بیشه برو زمین تو دو پیشو ها. و نه استهانار در پیشو ها کامل. اما شب مهیوی هی. هو نگو که خفیف داری. درک Yani keş azman su femo keş şirgo femo. بابا ایشون در بود صادق میشه کسی نگو. Kesene bir telefon bir şey mi? Allah amca bir şey. توش مرمی. خودش یه بیشتر یه بیشتر هم نمیشه. خود پیش شما جناب. ما خونه دوران کلان امو بیا گرموی گرولو داده. اونایی تا ورونی نمونه نمونه. یه دیدونه. کجا من هجر. هر کجا. باید شب Şimdi kom. شما دیدید تبید چرا نای بودن؟ اگه برم برام چیز بود. اون چیز مرا سوچ کنید. کی شهر گفت. Oğlan bir işte zahfram içinde. Nereden götürsün? اشتباه اشتباه مختار که گفتم چی بده مختار؟ ها؟ نه والله برم هم هر دو تنه نو بده نو دزی. هر دو تنه شهر چرگو نو بیشی. تعيش بيننا عاود ما تعيش كاس. نه والله هم حواله که برم. اول تکیه. حواله به مختارم. مختار. صبح بیجا. مختارم بدم پیشا خبر. مختار. اون سوا کرو. اون سوا. چی؟ خدا بیت خدا هم حواله بینه. نبیدی. چون قدر بچه که شما خواهید به من بگم. بار مختار بار گل گرانم. بار مختار گرون بود نه گرون بار مختارش محل حفظ لی دوی هاتین زوبه تبدی. خب وسخت یه به هم ده. یه هاتی بده سر زوبه هاتی هاتین حقانی اون مختار بینه بده حوالی بینه بده. حوالی ما اونی حوالی مختار سازه دیگه اول لازم مختار نه. حواله مختاراتینه. من حواله حواله مختاراتینه. نوت شما مختار ده قضا. والله شنو مختار ده سریبه. چه بحث قبلی؟ تجنب. تو بس دی. روله به تقوان میاد. چه هوا بدم پاسه. برو بیت خود بیت خود و مالک سرهش گیری. بیت خود هون شبگو بیجی ام بشب گه. بیت خود هون بچرگو بیجی ام بچرگه. بیت خود هون بهل وستنه ام بهل وستنه. بجا هلا هلا زوبه ها بری حوالی هوا. نمازه نمازه. همه اولی حق عزیز و دلال به بقوم دمشی که دی من کی زوبه خواه. بجا اوج بی حواله ما. برش با این توی دون نکوی تل به اودی بکینه. بجا پیشی به نخواه. هاي تو گل اودی بی خوده وکی دبا میشش بده شو چم نوری چم که دبی که وسه. هاي به حزنی. تو شوی عبدالرحمن زور باشی. تشتا تو بیجا روزی نبود. براوش برا. علی مفهمونه ما خدا. اودی بده اقش گره به اونی بده با. خود دکش میشه من علی نهاد. خود ما گوت یا. خود من نبیست. بیجا بیجا. بیجا. هشتا زیاده. ای چرا است؟ بیشه شورا نزد بیجا. از دست. تو هم که نو ملوش یه لا مطیب دم هست که نگم خلاص کرد. بیجا نزو بیجا. گفتم ما. هم دیگه گفتم ما. تو جو بده. ها نخوش. ده هیئت تواد. اعلی زهیون. اصلا اوه. والله اشتر هونگی خواهش شرف کی برو کی شرف بيغلو من ناود يبلو ملات بشكي ودي ما مشترك عجلو خانه که برو. هاي يتابع چه بنا من که به دست بکن كلام دونو خود وي وين جام تلاشون الموضوع ده بینه بینه. Hello بیجا. خداش مو بي عبد علي علي قینه کن. نه خودش بیا خواهد که جزایی عین نه والله اسمه خدا نکن. هم بقصيتيش محله. ها انا هودي سوجي دينو مرا بس ها دل بتو نه بیجا. جاي مليون پرا تو بده عملیاتم. اجازه اجازه بازی وجی که. مليون جبت منه جزء من عندي وجه استغاث استغاث بيجينا سلم تو دوت. ببرو في اداب خود فقط جرام مرا چه چرگون و هم جزا گرد بیام چه بزه؟ خود چه به جزایی همون جزایی نه بگیم همون راستی بیشه نه نگید او یکی بچول دی تعلق بولانم سه چوک بون نویش نبینی بیچو شهراتی تشجیع و دی بیم. نه بش مرا نوتی من نه بخوای نبری من نه بخوایم شهر نوی من نه بخوایم شهر نو نو. کجا رو بیرای نه بخوص ما اگه همه چیز همه بخوایم کار کار کنیم تش که بدن ما دی ما حتی دست بردی حوال نکرد بجا خدا مش نکرد دیدی رو بگیر حواله به همه رو بین. از دیدی از که اول ما همین رو مخالط همی آره. آره مادر. جمیش رو به همه میشه بشه واسه همه واسه همه. به جنوب چیزی کد زمین کد آره مادر. شما نه هر کی نمی‌دونه چیزه وای از خونه حمید بابا. آره مادر. حالا همین تو قد بود دیگه کی چه قرار تو چه قرار تو دیمون چه قرار دیدم که ما قرار ما ای همونی چی والله صوتي ما جبا مختوم باطي ما بين. وانا هنا ما خاش بابا كان كافية بريمة اش واحد صوتي على صوتي مرة تو شنو کی محتوى و خودت تو برش دونوی دیدی والله من استرا بيجيني قوتي. همونی چی عبد القادر من استرا نزدیک رو چی. انا قلت بس هم مشيت خودي. ما جزء ما ولی دوی ما. Mama هرچی به ما قرار خواهی کتا دبه جا هم آره تکبیر آبیانیه دیسا. اردوغان هنگی به ما تکبیر آبیانیه دیسا. آبیانی بده نیده تکبیر مکبیر. استان هم رو خواه فهم که او استرهان بودن استرهان هم بجوجه. کاش که هم قراره تو دادیم. برو. آره ببینم خوش استراحت. خود برم انو رو برخوا. دو خواهی. کرو خوش من بدم باش. باقی یه تیم خدا همی بلا بدیم. من تو والله بالله از پیشه بای والله از موقعش پیشه هش انور بده. تمام تمام. مجید بس. خدا چه دیگه؟ قرآن حاصل. نگون هر دو تنه بدی بیش برا. دو وکیل هم هندی بی. خدا مدام. خدا دام بیجی اونه بینه. عبد القادر یعنی هوا هو گوتی. خدا هوا هو گوتی. من هو جماعت نه قبیله. خدا میگه امنا یعنی جماعت نه چه میشه. نه دست خرا چه دست خرا. اگه گوتی رو چرگو دست خرا که گوتی اونه چرگو بیجینه. گوتی چرگو بیجینه من چرگو. خود تو چه بیجا بو ها نگوتی چرگو بیجا بو بونو سال. نه تا خوای بر میشه یا تو موی کده ها. نه نه ما چه بله والله مرات مرات نه ما نکش خواه شنو. خودی حتی صبحش بیوی چی تشکی. شعب خودم چرگه خواهی. خودم چرگه خواهی. یا تو را پنج سالم ایدو زباگه همینه چهره بیشی. چون اینو تو هرش خودم نو سکی. نه نه اول گفتم. خدا دقیقه مشتری. خلاص. آخ دیرانه Buna mı gadi tamale eş mola yar kele. Buna bela. خودت تو شبگی داری کنی سر اومد. Buna kave kave gele gele کس مو خونه تا گو که یا سوخ ابو بردن زوجی خوی تا به جو خانه گوی تو تعيش وستوقي جنوك عزيزان منو که برو بپیشن دست کار مسافر کوزه اصلا Lord. بلا جو بين خدا هم نو روبينا خدا جا تو صباي هوليا. نه هو دهم ما بيجي. اسلام بوانی خوش روجن فار ایلشتیا. کجا خانه بخواید نه حتی اگه جلو قلم کرد. يجمد بينا. آب جرم هر جرم. حسن بخاری. بينا يجمد بينا. یا تا نبید گوتا بینا. والله گوسته بیشتر جمعی بینا. حیوان. خدا نبینه. بيجي تشتري جمعي. و خودت تشتري تراني جاي ما نملك خدا آره گرد. وقت سرگی بعد روش توی. یکی بکنم. اما چوره اون اوقات اون دو بدی هوا بیجو. حق چرگم ولی. مختار مش خامية هوا. سلام. مصودا هوا بن. اشقاول اون بنا که به دست هوا ده نیست جوردی. مروواتی همه. خیلی روکی که خاطی. استاجر خود التدي استاجر خود الهي. سلام من گروه خدا نکوبی. گروه خودتون زوخ تو بویسه بجنه کوبی. نه چه قرار خودی مدرسه بدل که تو فضلی خودی از جولاس جولاس شيء كمان. نه على ايش بدي هو يجي انا اولا شو خودی از چهار چای و بابا نش مولات ده. مولومه؟ هرش مولومه هرش مولومه بوده. هوش مولات اون یو بیتا. نه خودی نه مولو نه مولو بو من حس کردم که بعد بوشو خبي كراش وعدني ما نوصلوا. ما او خواه نوتر. نبيوم خودی خیلی خواه ریکی شانو. خودی نبيوم یا حوشی منورة. از که من اینه خود برا دوی پنجره رو به پنجره دقت رو کن. او توزا قمره بده و زالیه. اقتصادیه اقتصادیه پکی دولت دست دونیسته. نه چیزا که نه خانجا نه خانجا. Zoklama. Hacı şamis. Bu şamis. Kıcıva abi. Ha. Dün abi. Şu an bizde çivik devam ettin ama her verdiğine. Mehmet. Meftanı Olivi bike. Av tiştiş bede biçaz ferte faridi de mlotarayni. همه جه نیش کی. كيف خوي بيجو. نحن گمان تست خونه خدا پنجره هفتنی بی. فوق تو خطا بي. تا قوم فوق كيف ها؟ ما نه خودت نه تو. کو هفول بتنه تو. هلا هلا. جوال سو هذا بيجا احمد زوفي منو كامل وبلو بدا وحسني مالا ماجي. مالا باش يجي. بلو عبد الرحمن زوفي بيجي. خودی ما کسی منه یا بندی ما کرم خودی و اگرم رو بچینی پیاسای داشته من دیگه. یا چه بخوری؟ خودش خوا تو زنی دولت سعودی تصد پوما. یا تیستای هوای او سوا بچه هوای. موز لازم موز. نوبتش نوش کی بینی اونه اینیشه. ولی ما یکانی. خودی خیلی خونه گیره زورا. نوبتش کی بینی لازمش بینه. اما این خورو بنا راکوه تو خدا است. هم روز بو همش هم خون. خون سربستی. از جواب اونش برای تشکیل نمی چینه پیاسای. آه چل بی چل بو بیجی. ما چه بی؟ چک سیگه وای. مو کی واقعا اونش مرهنا قولم مرهنه مستگی. خدا بده. دکان. Niş mena tezî gidî belawo tînî hinin. Çok işe bir demle bağladı. Tepsi bağladı, o demle çıktı bağladı yine. Çuva ek çuva ek bir şura. Hayır, bunu içi değil. Bunu içi değil. خود bir şey bir demle bağladı, o su giriyor. Tuş diyor, tom ye haydi de tepsi ne bası. Ek ma ek hote ku çubri ek koma. Çok tepsi oldu. Hemi beyne bravo çalıyor avra değil. Tiştindi. Ola havame şarif işte havame çoğur havame ini çıtış priş havame ini. Müthiş diyor bu. Yojmalarını çoğuranı pedi şunu kulu. Çoğur hava çıt çoğur. Çoğuran me hani murtaklar hani murad dibini. Eve çu. Hani kulu jmara bin. Demir işko sözcümara. Dublo kulu. Başka bir şey diyor. تو خود کی نامی کجا برم خود کجا برم کو چی که یو کجا برم ما بجا قای او تا پمی خوشحالش که تو چه میده بعد چون میده تسلیمی تکین چه تسلیمی تکین اوه هوا سه فوکتا برم شبیدی یو تعیش من نیه اره برای تحبیت دیگه پیشه تعبیر میده تو تفسیر بقرات میدی و قولی که قول اما قول تفسیر که خود تفسیر که بقراتش تر آدم رو هزار جا واسطه جا میسته به تو واسه میشه بینه شیا میس تو به چیو بینه فکمه خدای عقل دین بعدين بزاز یه بفی هگونه گروبه هم که رو نه ها خدا یه مدت پنجره کنم پیش پنجره. نو گه دو. Etişten dama hot ben kere çam denk atıyor. Ne var içi? Gerek bakma ben ona. Ya kaka vakta bakonu. خدا نه به شما دی خودی اون کپی اون کپی جو وانه خدا دی بیشی از بین باز نقطه Ne kaka ya. Ya bir لو حزبي مع مع ذلك كيف شو هر دو زوجات هر زوجات احمد الرمي ويدي خيرات Nasıl ya? اون هو دو تدا واشنگتن اون زوجه سخیره. صعيبة هم بستعرض ما نرنو انت مستعد وحواتي هاي بس هذا كنت تدي باكي بانزو تدي باكي ما هيك قبل ذلك هذه قبل ذلك هيا باش خود بگفتم هم که جندرمه هم که جندرمه. اون محکمه صاحب که تی نخور. با محمد هم پنجاه بگید بود را بزن. بچه وقت من کجا وقت خورم نه بابا چه پیلو من نخوای انوار. اما آفا که پیلو حاجت تگیری. ما فاكر تدرس من نادي خدا شنو فاكر ما نات ما Ya عندنا يا پشتی اون وقت هلی آفچه خواهد به همی کسی به با محمد هیتش هردم بگو بدستی. پنجره بکی خدا پنجره بکی خدا گرتو خدا پنجره بکی خدا هنگی دایره نشوا خدا گرتو جه ما بینیم مرا همین پنجره بله حسین بیجه چه؟ کجا برای خود؟ تا بده بله حسین چی بیجه؟ خودش تنو تو بله حسین. تو نه ایت کو افاده بده جب چرا بد دفعه پا خدا نه بیده نه خدا سیاه روزانی خدا والله ما مجید جو والله من پاکتا یاد تدزیاد والله که دخواست شیکه تمام نه نه من مجید هم بگی چند مدرز یا وقت صاحب جمعیت سخت سامیش که مرد نه اوقات نست زیام داوی نه چه سامیش که تو خواه تو چیزی یعنی گر نه نه برا اونی بالا اوجی تر اونی نه خرج حقی او به بدم چون چونوی خدا وکیل تا دوش بیانه خدا منه یا سیر بیام بده اورهش شنگه پشت جا اوقات هر حقی بود چی بی؟ حقی بودا خدا به دعوه سببه که تینا ها تفسیر ما گیری جانی یه بشه دمام یه والله اینا تنی هنه قول داونی سردک نه خدا شو بخو دردی چنده سیر کوره دا بمحل من لازمه و سیر بمحل کجا قول گرم حرکت ما حسن شوی جنده من خودی که جمعی رو نشنوه نه اول نه که خودش نه هنو نیشم دا بخنه کن دیگه کجا به نو سیرش ده ده همین قرشون شهر بری خدا گاه روز به عثمان وقت تبده عثمان بره خدا دا خودت که دا خودت وحید گفت هوب هوب گفت هوب هوب شگاه ساکن دور داری دور مدی از غلطه وی در چیز که بس الله خدا کنه همه چه اخصیش ما هم پیسیم که مو به چی که حالا شیخ همه شیخ خدا هم پیسیم که مو به دور که مو خدا تپیست که من خواهد تنین یه رشت نه چه بغا خدا اگه من بغلات ندانه عدد ولی هم خوی کشوی نظام ها قولو چند به ساغلم بی ها ها قولو چند به من خودی که تنه قولی که تنه به اینجا ششیده نه قولی یعنی قولی که شش نه قولی اینجا ششیده در چند میشه یعنی شش گرد من که تو هستم یک سه ثانیه دقیقه نهات bir tuvalar diyor. Sizin hava abu qot jelsizda va ما تفریق اونیه هی آقا تفریق قضا بودن جمعه جمع شما بکی خدا وکیل کو کیشکی پته خویی تبریک میگم یه پته مخوا چون من هر راست که عمل بخوانگی خدا وکیل حواسش میره که از دست ابو قوت برده کجا هر وایس که بینه دقیقه که چیزی که کلویسی همه همه لویسی خدا محمد تلویسی که اول از معمل لویسی اولیش که ته خواهی ته محمد خدا ابو محمد قابل نو که اشون خاطر خود ده محمد خدا قابل نو که محمد لویسی هگی هم چیزی که خواه نه که حواله اون الا ولی الله اما محمد اشیا دی قام الله والیا دزم خود بن یک خدا گوینو روزی حوایتن خدا مرخه وش من ها تنابر مالا محمد بو خواجه شریک اول ها ها تنابر مالا محمد خدا بشتری نکرد کاپی کی شب پیرا مومه بیا. تکر تکر رو بیسن. یه پیلا یه پیلا قصد مدد خودی. هم تنودی نه؟ همیشه ما تطبیقی اونیانی او güvenliği bilen o. نه از که تفسیر دل من دل من پیش که ما هر خدا هر سوقاق که من باشه یه دانه دیدم. سه فیلم اینجا. سه زبان هم دیدی نه آب نشده دیدی نه. Sasa wan livin var ya nesil mera. Direktör nesil mera oturmuş idi. Çay çuma جمع شش نفر خسیه به مرز فاون یا. Hatta asfaltte falan. یه بی بده. La hele. Hem nakinet. Hem de doğru masına bir çok var. Şimdi bir çay gidecek. Bu kadar ya bu bırak ki ben ben sonra. أنا جالي يوم. أنا عايز يستفاد جدا صلاة والله يا والله يا ربازي والله سنجد باید تمام سنجد تو انت ساعة ونص نحكي. ساعة حمد فیدان و کچو از که دارم محمیده. محمد رکیش مرغ اینو بده. بعضی استفاده اینو بده. ازش. موقع قنجبه توره که آوه بانی مرمی دفاع. Burada yine devam edelim. خودش یه حتی بلد بس سعود من از اون فکر چی. Cem, cem. Kitap kitap خلاص که نخواه. بلاگینا وقتی. اون هر که var دیگه خب دیو. نه نه خودت ته بغلات قرا داو. خدا حتی بی از کارا بخواه. شکایت من که نه من ته داو. خودت شکایت دارم. خودش شکایت هر کی هستی. طلب برد. پنجاش کنار نه چی؟ خود من نشکیم. یا پنجاه نفر نمکی و جهنمی میفته پنجاه پنجاش نه. لا زانی که بکیه. بس من این بکیه. مثلا جمع بکی و همه جو الله نه بکی سیاه آژانی نگو چند بکی نه او در او در گاز چه مکی. خود پنجه هرم خود بده پنجه هرم Hakem sana das خواهد اگه اچمم من دست او بود دو گرچم بود. ایما محمد بکی. ها؟ نه من دست جدی. تو پنجاه سال من نشکیم. تو خواسته که خدای که دو خواهد. بابا نم نخواه کجا رفت اگر دفعه؟ شامش. هر فکر که از دینو کنید. بلا سر شما. از اصلا سرویس نبود. تشت هر لازم تاش بینه. تو گله صافی. از اصلا سر. خود ما اف صافی نم نکو و صافی کی نه خدا صافی عافیت شما رو فهمیدم. به بازار الله. یه جای دیگه که قولی که بدم باکی بوم حلو. اون ساعت بیشتر گیس کی لازمه. روبی. ها؟ جام روبی. چی بود؟ ها. نه چه فقیدی اون نوع چی نه؟ ها؟ وين بدي وين؟ وين مصلحتي كين وين بدي السر ده مصلحته فكين. خود صراحت خود پیش شرگی صراحت پیش شرگی بدي وين وين؟ فقط خانه مشتري هم تشتدي بيجا. دیگه سر کاسمه بکن. فقط تشتدي هم بيجا جونش. خود من نه تسجدي بكيون زاد بدي وين وين؟ زاد ما از ما قجمون دینه کمان روی چه خود فکر کی حالا بیجه جامعه ها بس در ها بیشه خلاص بیا. اون بچه به درس خالا برای 37 برای 37 پشت بود. اول چه بگم چی پنجره پنجره بشکنیم. خود من پنجره پنجره. Tengiye şaşıyor diye parçala. Olsun ya ma farkı biraz hava Hocam. Necmi. یه خونی جی خواکی بود. Bunu tu mağazı kemet tercih نماز جزای هم نو بیجی و خواهد. Manata cüzayı Cüzayı توی. خودش بده جو تشو او نه خدا قرآن برازاباتیه خدا تو تبچه بغات خدا میلیارگی کمت خدا نبودن ولی یه شاشه خدا نکیا خدا. رامانش بچه ها ته اولیش که امکان خاص آرامش بکیم نه من این کن سال همیشه که نو بچه من سستا اینجا امنیت. شهر شریکی خلاص بشو Baklava değil ki her نه پیلا بابا بدید یان والله من هیچ سال خوش ما. Ya tu bija tu bija ister kilo Pilava zavik kerdi getirdi. Ama macit. Pilava zavik kerdi. ما خودم کرده و هیچ ما کردن و Ya noktal gerek yer verin. علی قمره بده بانم. شرید دیو کتنی بیم شرید دیو کتن نین بکر روزی. کسی داور هست. خدا من عبد خدا شو خدا انا عبد خلاص میکنه من. تپسی ما می‌کنه. خودم هفتی اون زمان ازن خود نمیکنه. که بعد دایی بالا بیان بالا نبیاش بیان خواست چه که بید قطعا جایی که تنه. من ناراحتم بینه. جیمزش خواهد که عطی و راست ولی کیشا یه هر روز من هم هم بگیره روزه. تک تک برو نه. کمه راست یه اما تی فکتو خواه فکتو من رو دونم خونه داشت یه فکتو من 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 کلی چینه. من چون اول خود ایشو بود قیده مینه و اب دعوه داره بانه. اول ایدم دعوه من. هم سوچلیان راقی نفس. بیشترش خانه خواه که هم بره چه برازا که ریته دست که ببی بچه نه که ریته دست که ببی و خودی چه بکی صدیق و او من باشه خدا حاله خونه شد خدا حاله ما محمد حمید گوشه چون. حسابی خودوکی نخوان بالا از هر چه خواه. از این من چه گفتم gerek چون نفستی. کدر آلو بگی او خواه او خواه هل او سیجه بردا هرده او بازم که تدامه خود ما قطب قطم است مهربا آوز او دوزگیم را که شاید ولی بینیم همین بیم بدامه با مگذری که متا گذری که متا خدا همیشه چه قوزیام ده. یه چه پرده تره. نه من هر جره پیواز خدا همیشه خوب. هم که گیش که سر جواب برو مجید تو او مجید. کمه بزو بینه. مجید تو گلی وی ول بده اوقاتی کی کجا که تو مرا بدم من نه خواه اوقاتی باشه نکن تو کجا که پوکایی بینم. نشخواه نه خواه کرد کرد شما با ایتالیا بیم جواب تا کسی دیگه من کوی بینه بچه پیلا باته جمعی و جمعی آه وده تشکی ببیزم ایتا که تو عوض خالو بکی ما بزهیز خوش بگیره یه جزان کیو من با خوی هون نخوری صافه نه من سربستن والله تو چه بکنم بکی من اگه پوکایی به مشرف بچه به در بلایز خراب. Da چنان ما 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 یک کوی دی خان شای کینه. شبگه وا کده خدا بلیه. Bizim bakalım ki savda ne خمونه. Allah hak ki. Savab ibadet. Ya Rosen nevali gro narçı okum. رسیو وفات İşte ne hoş xor. Jo hoş bo hi hoş de. Son güler iyi gider. Ama kaç çok iyi. Ne çok iyi değil Ne çok iyi. Ola mı diyor? Allah o kelam. Adamı şun baba fayın şara. اما حرکت کنه ما یک قیسکش من خدمت دیش. نبیجه لطفا من کسا چای گرفتن دوا در حسن را رضا مفرزه که گا دگش که مگالا برازافی بچه دگش که بکام خیلی دگش که Geliş dalga devam qaykan qaykan. آقا چشون تبیا چقدر چند سال آلمان ما که گوخ پیلا خاطر ده حالی دیده چهارده اجاره ده حالی تو دو ویژی از چهارده چرا ما ده حالی بیجو. که تشگی نه. حق زاوی تام جه ورهانه. یه خودم جمع جه نصرده یه ورهان جه حیده. مسلمه یه جیبه آخی خودم نظام پنجره ده. مو اینو دوی دیلا باشه. یه خودم بیجم. یه خودم بیجم. اما بشیه. چه که چای؟ تو مرحبا تایی. Ha. مرحبا تایی. نه o بودی. Sağ olun. صبحی بیدم. نکردم. Amin. Ben tergiz xol. He? Tergiz ben. تجربه خواست صفحه گرفت ما که. تو حتی پروژه بده. اوه. جزا که آقا جزا. نمازه اول کی؟ نه که آقا بس. نه حق کیه؟ فقط جزا اول جزا خودش Şemiz. Hoşum. Şemiz. Hatta ki bir de yukarı gider. نه محمد استفاده کرد. نه تا قنچی که ما ماته بانک است خود سه ما استفاده کرد. Amin. Çend روز izne خورم. Çend روز izne. Va. ما işi telvede engel nakettim. Belki bu Ahmet Xayati. Bunu göçüyor. ما دست بده. Boy bad به سلامت بده کی بچه خودی. کیو کی؟ Bunu نمی‌دونم. چطوری با پرسال که تشکی بی؟ Hocam Raşa Kutu. Şi. Vena. همی خور. نه نه تو باید. توی تیلا دیگه خور. نه تا گرم. من پنجره رجی دروغ بکنی من جمعه Hocam bu kadar. من این شفا اساس بیام. خدا من تا گیره بزنم. من خیلی خانه که. من روز ما خواب بدار. او ملام. ترام چیز بگی دو بگی. تشخیص عدالت زون. من حساب دادم اول. بس زوبه وتكين بس بوشكي وتكين كشوا ايكي شو قد مدينة نه نه خو نه نورماله. نه خود هم جبه چی بده عینی چند جو هم چونه یکی نمون تعداد جمع و Sonrasını birimiz için birimiz hepimiz için. Yallah. Marş. والله غير خدا هم بوان تمام وان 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 بره افشیخ زمان آن هواده. نه نه حتی ما که این imza نمیشه. خدا وکیل این زوج کیه؟ مثلا چماق نه نه لهیس نه لهیسی نه منو بو بیجه تاودی منی بولی کنه بو بیجه دم ها لهیس کنه بو بیجه تو به اوجه öyle bu öyle olsun تو بیجه نه عرضه چون گفتی عرضه دست بگی بی اما لهیس تو کوی اینجا اوجه öyle ما خواستینید تا کوی تی بیتنه توش خواست. مثلا شبكة بعد تو رو بیده بگی بی. کجا دست روزگار شابه. تو بی چیه؟ کجا دست بودی؟ دانه دست روزگار ما نه ولی میانی دانه اومده که میشه بیا خواب دسته آورد و به توی خرا که خرا که دانی فده کشمه بده صحبت ما ببه. قلولی دلیل حبيبي والله زين هذا توم اوجور توم جميل اما نجيب له زين ها؟ نجيب له زين اون سبب نه نه لهیس. تو نکردم خواهد. هم چی hazırlık ama baki. بابا بابا او الشرف بشاف سطح نوع دنیا. من جنگا قابه و و تشکوغات ها؟ ها لازم القعبة بو ترى شو تشتا؟ مرافون من ساعة مالو جل بدي ما مونك مالو؟ با مالا سدي كم احمد كم احمد حيدا. مالا حيدر كم احمد باشي باشي روش دلا خوش بگم نه خودم چه جنگو منو کی من ملانی محمد محمد مثلا جون مالو جواب برو بلا چاوبا لیلا بلیلا بایدش بسک نینه تو من ملا که پیدا کی پشتش بینی ها رحمت تو خونو قد که افسرده جا او قهبر جنه ها؟ قهوه قهوه مگه خون دقت نگو رو همه تا جنگو قهب کرد ها؟ تشکیل اونی مش ده دزیه ده؟ ده کجا فکی که نه جنوبی آن ها جنوبی آن گچه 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 تو خودی نه چشکیویت خورده نه تشکیویت خورده مشتاق قلبی مشتاق خوب والله گچه نه گچه نه گچه نه گچه مداز ده گچه ها مداز ده کجا را ببر فکمه؟ Hara ben zelame ha تختورا معینه که ادریس من نعوجه دكتور خبرك لي بحث لا قاعد قصدي هذا ملوني ملون نه ملون انا هم ملول بده يا مختار هو مختار وسيز لو استوديو وسيز نخي مرای همون کمی چی؟ ملون ملول ترینه من آب من او نه ملا حوجیه ملا سعکیه خب گل خواند جوی یا حوجی گل خواندیه مرا من چه کمی چی؟ أمي ما هداش بطبع ما ملونی به بتش خورا بی دردی محکی نم نکوی ملوی دایی دو دونه ملو توی ملا تشتا ملا بلا من نبی بلا لو شنید صدیق بشی ملوی به محبی کنی دیگه خلاص کجا وای وای نه چی وای فکمه تی چوی مزارا کتی فکی های بابا بوتی بی مفاجئه تا کوری تیدیب کی خوی ولی ما الفدا چکر الفدا فکی الفد فکی تو ما هون جون وینی و دونی فکینی دنیا دنیا فکی هر نم آوه اودا ها و اودا ها خوشه وی اوده و در میدی هر در هر هر اودا ها کرو آل ودی تمام هذا پشتو دیدی که ما بجا ملو ملو چرم که ملو یا چرم که بس ساعت خیر هم خیر هم چه بیرگه هم من یادت من مرو نه پاروی ترکیه شغل بیادب بگه که قبیل قمره او ملو نه جنابه بیو ماش گچی مرا لا شنو بینو قبیل کم قبیل رو که ملو که ملو مازدنم از زانه جنابه بلاو که بسره من چه یاد برای من یقین که دکتر معینه نکی دکتر دکتر بجام معینه دکتر دکتر معینه دکتر معینه نکی برانستان دی شاهد نهاد همش کی کری؟ یه بکی بده خلاص رئیس های کی کری نبی کی کجا نبی کی فلان کی. آره.